انگت شما آپاں برے، شما سما چائے کری کائی، صحیح نا؟ ہاں۔ چائے کری کائی۔ ہاں، پروچے دا ہوتا دیگه۔ سنگت اتکگ من لوگ مہمان۔ ہاں۔ موسم بنند میں چائے بنائی۔ گڑا؟ چھولا ما چارے شکر نیستے۔ ارے، تو ہمیں تو پریشان ہے؟ نا، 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 تو کون نہیں۔ پریشان مہو تو سوچ دی زیادہ۔ کون سوچ دی؟ سنگتاں، چائے ورگ ءَ ساری منی یک شرطے ہستیں۔ چون شرطے ہستیں تئی؟ اے چاہانی توکا یک کپے توکا شکر مان نی۔ ہاں۔ بغیر شکری۔ جی ہاں۔ اے ہر کسی بختا کپ، باندگی پارٹی ہمائی سرا ایں۔ اور منظور ہے؟ اے چائے گوشن اصل جوس ہی چوش کنے۔ منی کرا شکر سرا نہ بنائیں تو گڑے سرا بنائیں تو شیرکن۔ اے و سک شیرکن گلا پر جو۔ منی کرا کرے شکر تو نہیں شو تو شیرکن۔ اڑے پارو، اے سجے چا شکر والا تا۔ ایشان تو کو بے شکر جند مان نے۔ اڑے کرو بیالوں، بغیر شکر چولا بیالیں۔ پارٹی شون بچے آؤ۔ پر من اے بیا بچار، مچ دپ نگی جتگی۔ اڑے زکام گپتا۔ زکام گپتا، انگا گودے را وارتا۔ چپ چپ۔ لوگی فون ہے۔ ہلو۔ مرچی ما تئی لوگ نندگ منا بس من دم برتا، من روگا وتی ماتے لوگا۔ شریں گڑا ما مسیت ءَ روگا اوں۔ مسیت ءَ روے دعا کنے، درگاہ سر روے دعا کنے، نوں ما تئی لوگا واپس نیائیں۔ زاناں ما مسیت ءَ روگاں دعائے کناں کہ تو منا یلہ مدیے۔ گڑا تو چے واسطہ مسیت ءَ روگا ئے؟ من روگاں دو رکعت نپلے وانگا، یا اللہ ایشی چی منی جان چھٹے۔